Leïla Lilat estime que les généraux ont choisi le moins compétent. Donc c'était plus facile pour les généraux de choisir le moins compétent pour le mettre en tant que président. Bach, il faut oublier Nawet, les généraux, c'est de préserver leur. Bravo. Non, Voilà, non, mais c'est voilà, ça. voilà. Je C'est pense ça. qu'il y C'est a au moins, ça. il y a des gens qui ont compris pourquoi Tebboune. Et nous sommes dans le chaque groupe qui fait, mais si quelques personnes, mais si une partie réduite des gens, mais dans le chaque groupe fait une histoire complète, pour savoir la bataille qu'ils ont avec eux, en réalité, mais pas avec des noms, des personnes ou des titres, mais avec un système qu'il faut effacer, le juger sur lui, de façon définitive, par l'établissement de la loi. Justement, cher Ahmed, le problème, ce qui se pose actuellement, on peut pas libérer la justice pour établir un état de droit. Il faut libérer la Tu justice. ne peux pas libérer la justice. Voilà. Kingoulou, établir l'état de droit. On ne parle pas de la justice en tant qu'organe exécutif des lois. On parle de l'état de droit, yani d'une constitution fiable et immuable. C'est ça l'état de droit. On parle d'institutions qui obéissent strictement au cadre de loi sans qu'il y ait transgression de la constitution. C'est ça l'état de droit. On ne parle pas de la justice. L'indépendance de la justice. Le mécanisme, c'est l'indépendance de la justice. باستقلالية القضاء ما كانش حاجة اسمها استقلالية القضاء دون تغيير القوانين اللي هي خلقت القضاء المشكل هو Il y a une demande, bon, on le comprend, on aimerait bien que ce soit les lives en arabe ou en latinien, pour que le message soit لا لا ما نكتبهمش بالعربية ونقول لكم علاه ما نكتبوش بالعربية باسكو كي تكتبوا التيتر نتاع اللايف بالعربية يولي تحت سيطرة يوتيوب وفيسبوك نتاع بطارق الصحراء ونتاع مصر هلا هذه ما نستعملش الحرف العربي خلاص نستعمل اللاتيني وبالدارجة لأنه غلقوا لنا اون شان يوتيوب وقال لك دروا دوتور ألور كان هو لوتور داكور مي على بالنا الغلق كان سياسي باش الناس تفهم وعلى بالنا باللي الامارات قالت لجوجل اغلق لاشين تاع رحماني سيليا اون اكسيون اون جوستيس حنا اون باي ما نكتبش بالحرف العربي ليندا تقول يا نابيل دو كار فرونسي كي اكوستي او بور دالجي قالت لك فوت بوان دو في سور سا سيتياسيون Un navire français, la Costa Port d'Alger, on ne sait pas dans quel cadre. Un navire de guerre. Un navire de guerre. Un navire militaire. Un navire militaire, voilà. Voilà. Ce qu'on appelle un bateau militaire. Un bateau un navire militaire, militaire là, un bâtiment militaire. Il a accosté. On ne sait pas dans quel cadre. La marine a accosté France. Qui m'a. Je ne sais pas. هيري هو البروبليم لقيت قطعه حربيه اسرائيليه ماكوستيا في الجزائر هنا حكايه بابور امريكاني نورمال نزيد نعطيكم معلومه اكثر من هك كاين بابور تاع الامريكان تاع رافي طاير افريكا شاك سي موا يجي للجزائر يهبط للسفاره الامريكيه من البابي تواليت حتى لاخر لعبه تاع نينتندو ويدور على افريقيا كاع يجيب البابي تواليت الما لي برودوي الكورن فليكس الحليب يجيب كلش باسكو لي زومباساد امريكان في افريك براتيكوم ما يشريو والو من مارشي برا ils ont tout à l'intérieur de l'ambassade donc هذا كاين امارات كاين نعطيكم اون اكزامبل الجيري كان بارتيسيب او كروس لو كروس سي لو سيكوريزم ميديتراني اي بان سي لا مارين ناسيونال كي بارتيسيب مع لا مارين فرونسيز اسبانيول ايطاليان grec, etc.
تدخلوش في المتاهات نتاع السرك هادو. حنا مازال ما لحقناش نشوف الضفار نتاع سامسونج. فباك الشعب تاني يكون مخلوع. رانا قد هكا سيدي سي البلان ايكونوميك، رانا قريب ما كانش. شناوه مرضو طاح البترول، رانا في الشر او قل من 53 دولار. وتقول لي تبون رايس، رايس تعواه كي مرض الشنوي يفقر تبون. الله بركة منا. لازم لازم شوف وصل الوقت الناس تحل عينيها. قادرين نكونوا دولة قوية وعظيمة وش حبيتوا، بالعمل وبالوعي السياسي والوعي الثقافي وبالأخلاق. وبالأخلاق أخلاق هي لي أخلاق راحت كما قال الشاعر سيد سمو ما أنا بيش كان حافظ إبراهيم والله شوقي قال إنما الأمم الأخلاق ما بقيت فإنهم ذهبت أخلاقهم ذهبوا. مش فيتش كون فيهم أمير الشعراء والله حافظ إبراهيم لسانسير واحد منهم الرسول عليه الصلاة والسلام. أنا ما بعثت إلا لأتمم مكارم الأخلاق. ها وش الشعب لازم يفهم. سي رحماني كالي لي رول كالي لي رول دروك اكتويلمون دو لا دياسبورا الجيريان كو دوا تيل فير بور كونتريبيي لهذا الحراك ولا هذا لاكسيون كي اون تران دو سوفير باش بور كو سان نو سي سوفل با. لا دياسبورا الجيريان ما سموهاش لا دياسبورا، سموهم لي زارجين لترونجي. اولا كيما كان عندهم دور فعال واولي يعني كيما نقولوا احنا بريمورديال في الثوره 54 كيما درك عندهم دور كبير وفعال، لانه حتى الاصوات اللي قاعده تتحدث 90% نتاعها من الخارج ما راحيش من الداخل. التعبئه في الخارج ما حبستش. ما نساوش حاجه لو 17 فيفري بلاس دو لا ريبوبليك في فرنسا قبل 22 تقلبت لا بلاس دو لا ريبوبليك. ان جون ارجانيا ايتوديون هالونسي ان ابل تقلبت لا بلاس دو لا ريبوبليك لو 17 فيفري. هذه حقائق. لكن جا النظام الفاسد هذا الخبيث زرع في الشعب اولويه الداخل على الخارج، زرع في الشعب هذوك عايشين بيان، انتم عايشين المشاكل، هذوك ما عايشينش المشاكل تاعكم. رحمه الله الحزب تاعو عايشين في الخارج، حابين يخليوها على الشعب ومولادهم البرا. لا لا سيدي ما نخليهاش عليك، اي مخليه عليك. بلا رحماني. راك في الهم عايش وفرحان. كيما قال ثاني واحد الشاعر نسيت سمو. قال لك ابو العلم في النعيم يشقى، وابو الجهاله في الشقاوه ينعمي.